അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളും ഇന്നത്തെ മജ്‌ലിസിൽ നമുക്ക് ചൊല്ലാനുള്ള ഏറ്റവും പ്രധാനപ്പെട്ട ദിക്റാകുന്ന ഈ മഹത്വമേറിയ ദിക്ർ മുത്തായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടുന്ന് ഈ ദിക്റിനെ കുറിച്ച് പറഞ്ഞിട്ടുള്ളത്, ഈ ദിക്ർ എന്നുള്ളത് കൻസും മിൻ കുനൂസിൽ ജന്ന, സ്വർഗത്തിലെ നിധിയാണ് ഈ ദിക്ർ എന്നുള്ളത്. ഒരാൾ ഈ ദിക്ർ ചൊല്ലാണെങ്കിൽ അദ്ദേഹത്തിൻ്റെ 99 രോഗങ്ങൾക്കത് പരിഹാരമാണ്. 70ഓളം പ്രയാസങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടും. വല്ലാത്ത അത്ഭുതം നിറഞ്ഞ ഈ ഒരു ദിക്ർ നമുക്ക് എല്ലാ ആഴ്ചയിൽ ഒരു ദിവസം നാം ഈ ഒരു ദിക്ർ സെലക്ട് ചെയ്ത് ചൊല്ലുകയാണ്. ഈ ദിക്റിൻ്റെ മഹത്വം അത്രയും വലുപ്പമുള്ളത് കൊണ്ട്, അതുകൊണ്ട് എല്ലാവരും ചൊല്ലുന്നവർ നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ചൊല്ലണം. ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ കരുതണം. ആഖിറമാണ് നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും ലക്ഷ്യം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാരാകട്ടെ. ഇസ്തിഗ്ഫാർ ആദ്യം ചൊല്ലാം. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ റബ്ബിലേക്ക് നമുക്കൊന്നു പൂർണ്ണമായും റബ്ബിലേക്ക് നമ്മുടെ മനസ്സൊന്ന് അല്ലാഹു അടുപ്പിച്ചു തന്നു പടച്ച റബ്ബിന്റെ റഹ്മത്ത് കൊണ്ടൊന്ന് വിജയിക്കണം. അള്ളാഹുവിൻ്റെ റഹ്മത്ത് കൊണ്ട് നമുക്ക് പാപങ്ങൾ പുറത്തു കിട്ടണം. നമുക്ക് ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഇസ്സത്തുള്ള ജീവിതം ലഭിക്കണം. നല്ല നിയത്തോടു കൂടെ തന്നെ ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. അസ്തഗ്ഫിറു റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. استغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقول لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله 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 അല്ലാഹുവിനെ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി നേരത്തെ പരിചയപ്പെടുത്തിയ ഇന്ന് ചൊല്ലേണ്ട ഏറ്റവും പ്രധാനപ്പെട്ട ദിക്ർ നമുക്കെല്ലാം ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم അള്ളാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് സ്വലാത്തു സആദയിലേക്ക് കടക്കാം. ഒരു തവണ ചൊല്ലുമ്പോൾ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന ഏറ്റവും മഹത്വമുള്ള ഒരു സ്വലാത്താണ് ഈ സ്വലാത്ത് സആദ എന്നുള്ളത്. എല്ലാവരും എൻ്റെ കൂടെ ചൊല്ലുക.
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അള്ളാഹുവിനെ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അള്ളാഹുവിനെ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നമുക്ക് നാലിത്തെ സ്വലാത്ത് ചൊല്ലാം. اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم
واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرواهب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم على آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. صل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ.
എല്ലാ മുഅ്മിനീങ്ങൾ ഇഖ്ലാസോടെ ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ കരുതി ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحمين يا الملك الجبار يا راج سيدا يا الصمد يا തമ്പുരാൻ പടച്ച റബ്ബേ, നാം ചൊല്ലിയ ദിക്റുകൾ സ്വലാത്തുകളെല്ലാം നീ സ്വീകരിച്ച് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണമല്ലോ. അവിടുത്തെ മരന്മാർ മക്കള്, അല്ലാഹുവേ, അവിടുത്തെ മാതാപിതാക്കള്, പേരമക്കള്, ജിദാദികള്, സ്വഹാബുൽ കിറാമിന്റെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. സർവ്വ അംബിയ, മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവർ, നമ്മുടെ ദിക്റുകള് സ്വലാത്തുകള്, എല്ലാ മജ്ലിസിൽ കൂടിയിരുന്ന ഒരുപാട് മുഅ്മിനാത്തുകൾ ആറടി മണ്ണിലാണ് റബ്ബേ. അവരുടെ ഖബർ ജീവിതം നീ പ്രകാശപൂരിതമാക്കണമല്ല, സ്വർഗപ്പൂന്തോപ്പാക്കണമല്ല, സ്വർഗീയത്തോപ്പാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പാപങ്ങളൊക്കെയും നീ അവർക്കും നമുക്കെല്ലാം നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മെ നാമാക്കിയ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ആരോഗ്യം നൽകണമല്ല, ഖുവത്ത് നൽകണമല്ല, ബറക്കത്ത് നൽകണമല്ല, റഹ്മത്ത് ചെയ്യണമല്ല. പടച്ച റബ്ബേ, അവരുടെ എല്ലാ കാര്യങ്ങളും നീ എളുപ്പമാക്കണമല്ല, രോഗങ്ങൾക്ക് ശിഫാഹ് നൽകണമല്ല, ആജിലായ ശിഫാഹ് നൽകണമല്ല. എല്ലാ ടെൻഷനുകൾ, എല്ലാ വിഷമങ്ങൾ, എല്ലാ ദുഃഖങ്ങൾ, എല്ലാ പ്രയാസങ്ങൾ, പ്രതിസന്ധികളെല്ലാം നീ നീക്കിക്കൊടുത്ത് സന്തോഷം നൽകണം റഹ്മാനെ. നമുക്കും നമ്മുടെ ഭാര്യ മക്കൾക്ക്, നമ്മുടെ കൂട്ടുകുടുംബാദികള്, ജ്യേഷ്ഠ അനുജന്മാർ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, അല്ലാഹുവേ, നമ്മുടെ കൂടെ ദിക്റുകൾ സ്വലാത്തുകൾ ചൊല്ലുന്ന പാവപ്പെട്ട മുഅ്മിനാത്തുകളും എല്ലാവരുടെയും എല്ലാവിധ ദോഷങ്ങളും നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. നീ ബറക്കത്ത് ചെയ്യണമല്ല, നീ റഹ്മത്ത് ചെയ്യണമല്ല, സലീമായ കൽബ് നൽകണമല്ല, ആരോടും വെറുപ്പില്ലാതെ, ദേഷ്യമില്ലാതെ, ഹസദ് കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗീബത്ത് നമീമത്ത് പറയാതെ, നാവിനെയും നീ തന്ന ഓരോ അവയവങ്ങളെ സൂക്ഷിക്കാൻ, ഹറാമിനെ തൊട്ട് സൂക്ഷിച്ച് നല്ല സൂക്ഷ്മതയോടെ ജീവിക്കാനുള്ള തൗഫീക്ക് നൽകണമല്ലോ. പടച്ച റബ്ബേ, തഖ്വ നൽകണമല്ലോ, തഖ്വ നൽകണമല്ലോ, തഖ്വ നൽകണം റഹ്മാൻ. പടച്ച റബ്ബേ, നിന്നെ പേടിച്ച് ജീവിക്കുന്ന സജ്ജനങ്ങളെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ചേർക്കണമല്ലോ. അല്ലാഹുവേ, ദുനിയാവിന്റെ പിന്നാലെ നടന്ന് ആഖിറം കളയുന്നവരാക്കല്ലയല്ല. രണ്ടു ലോകത്തും വിജയിച്ച സജ്ജനങ്ങളെ ഞങ്ങളെ നീ പെടുത്തണം റഹ്മാൻ. ശാരീരിക, മാനസിക, പൈശാചിക എല്ലാ രോഗങ്ങൾക്ക് നീ ശിഫാഹ് നൽകണമല്ലോ. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ, അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങൾ, കിരിമുറിക്കേണ്ട മരണങ്ങൾ, ദുരന്ത മരണങ്ങൾ, പ്രകൃതി ദുരന്തങ്ങൾ എല്ലാത്തിലും ഞങ്ങളെ നീ രക്ഷപ്പെടുത്തണമല്ലോ. പടച്ച റബ്ബേ, വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ലോ, ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ലോ, കടങ്ങളുള്ളവർക്ക് തീർക്കാനുള്ള വഴി നീ തുറന്നു കൊടുക്കണമല്ലോ, മക്കളില്ലാത്തവർക്ക് നീ സ്വാലിഹീങ്ങളായ സ്വാലിഹത്തന്മാരായ മക്കളെ നൽകണമല്ലോ. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണമല്ല, ബുദ്ധിശക്തി, ഓർമ്മശക്തി, ചിന്താശക്തി നൽകണമല്ല. പടച്ച റബ്ബേ, നിന്നെ പേടിച്ച് ജീവിക്കുന്ന മക്കളാക്കണമല്ല. ആഖിർ സമാനിന്റെ ചണ്ടിച്ചവറുകളാണ് റബ്ബേ, ഞങ്ങളെ നീ രക്ഷപ്പെടുത്തണമല്ല. കണ്ണു തുറന്നാൽ ഹറാമു തന്നെ കാണുന്ന പാവപ്പെട്ട അടിമകളാണ് റബ്ബേ. പാവങ്ങളായ ഞങ്ങളെ നീ നന്നാക്കണമല്ല. നിന്റെ മഹത്തുക്കളെ ബറക്കത്തുകൊണ്ട് ഞങ്ങളൊന്ന് നന്നാക്കണം റഹ്മാനെ. ആത്മീയമായി ഉയരാ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണമല്ല. ആത്മീയമായ മുന്നേറ്റം ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, പരിശുദ്ധ മദീനയിലെത്താനും പരിശുദ്ധ മക്കയിലെത്താനും ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.